جی ناظرین، اڄ اساں موجود ہیں ساݙے تحصیل تونسہ شریف دی پہچاݨ دربار شریف حضرت خواجہ شاہ سلمان تونسوی رحمۃ اللہ علیہ دے وچ۔ اے او بزرگ ہن کہ جنہاں دے پاکستان دے وچ لکھاں دی تعداد تے دنیا بھر وچ بے شمار مریدین تے عقیدت مند موجود ہن۔ لیکن ساݙی اڄ دی ایں ویڈیو پیغام بݨاوݨ دا مقصد اے ہے کہ، اور خاص طور تے سارے اہلیان تونسہ واسطے اے ہے کہ سارے تقریباً 90% تونسہ دے لوگ ہن جنہیں کوں اے پتہ کوئی نہیں کہ سارے اے بزرگ کݙݨ پیدا تھئے ہن، تے نال نال اے ہے کہ انہیں دے کیا کرامات ہن، انہیں کتھوں تعلیم حاصل کیتے، انہیں دے استاد صاحبان کیڑھے ہن، تے اے جیڑھی دربار شریف کھڑی ہے، انہیں کوں کئیں تعمیر کروایا۔ تے اڄ ساݙے نال موجود ہن ساݙے پیارے دوست خلیفہ محمد مدنی صاحب تے شاہ زیب خانزادہ بھائی۔ اساں انہیں کنے چند ہک سوالات پچھدے ہیں کہ اساکوں اوندے بارے معلومات فراہم کریسن۔ جی شاہ زیب بھائی تے خلیفہ محمد مدنی صاحب، تہاݙے ݙوہیں بھائیاں دے آوݨ دا ٻہوں ٻہوں شکریہ۔ تے سب توں پہلے شاہ زیب بھائی، میں تہاݙے کنے ہک سوال شروع کریساں کہ تساں اے ݙساؤ کہ حضرت خواجہ شاہ سلمان تونسوی رحمۃ اللہ علیہ دا پورا ناں کیا ہئی؟ تے انہیں دا نال اے ݙسو کہ انہیں دا لقب بھی کیا ہئی، نال نال انہیں دی ولدیت کیا ہئی؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام تعریفیں، تکبیریں، تسبیحاں اللہ رب العزت دی ذات دی خاطر، درود لامحدود ساݙے آقا مولا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے۔ جی بھائی جان، اگر حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ تعالیٰ علیہ غریب نواز دی اگر میں نام مبارک دی ڳالھ کراں تاں آپ دا پورا نام محمد سلیمان رحمۃ اللہ تعالیٰ علیہ ہے۔ اور آپ دے القاب شہباز چشت، غوث زماں، پیر پٹھان ہن۔ اور آپ دے والد گرامی دا نام محمد زکریا رحمۃ اللہ تعالیٰ علیہ ہے۔ ٹھیک ہے۔ اچھا شاہ زیب بھائی، ساݙا ݙوجھا سوال تہاݙے کنے اے ہے کہ حضرت آݨ دی ولادت کیڑھی جگہ تے تھئی تے کیڑھے سن وچ تھئی، تے نال نال اے ݙسیسو کہ انہیں دی جگہ پیدائش دا ناں کیا ہے؟ حضرت خواجہ شاہ سلمان تونسوی غریب نواز رحمۃ اللہ تعالیٰ علیہ دی ولادت باسعادت 1184 ہجری بمطابق 1770 عیسوی وچ گڑگوجی شریف وچ تھئی ہے۔ اچھا شاہ زیب بھائی، سارے ناظرین کوں تساں اے جواب ݙیسو کہ اے حضرت آݨ دی قوم دا ناں کیا ہئی؟ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ اے ݙسیسو کہ حضرت آݨی تعلیم کیڑھی جگہ توں حاصل کیتی نے؟ حضرت خواجہ شاہ سلمان تونسوی غریب نواز رحمۃ اللہ تعالیٰ علیہ دی قوم دا نام رمضانی جعفر، اور آپ نے تعلیم گڑگوچی، تونسہ شریف، بستی لانگا سجن، کوٹ مٹھن شریف اور مہار شریف توں حاصل کیتی ہے۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ تے شاہ زیب بھائی، ہک تساں ٻئے سوال دا جواب وی ݙیسو ساکوں کہ آپ آݨ دے مرشد دا ناں کیا ہئی تے آپ آݨ دی ملاقات کݙݨ تھئی مرشد دے کٹھے؟ حضرت خواجہ شاہ سلمان تونسوی غریب نواز رحمۃ اللہ تعالیٰ علیہ دے آپ دے مرشد پاک دا نام حضرت خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ تعالیٰ علیہ ہے۔ اور آپ دی انہاں دے نال 1192 وچ اچ شریف وچ ملاقات تھی تے اتھائیں انہیں آپ دی بیعت کیتی گئی۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ اچھا ناظرین، خلیفہ مدنی صاحب، اساں ہݨ تہاݙے کنے آسوں تے تہاݙے کنے ساݙا پہلا سوال اے ہوسی کہ تساں اے ݙسو کہ حضرت خواجہ شاہ سلمان پیر پٹھان رحمۃ اللہ علیہ دے تساں کوئی کرامات ݙسیسو ساݙے ناظرین کوں، جنہیں دی وجہ کنے اے بزرگ مشہور ہن، یا ویسے تاں انہیں دے ٻہوں ہی کرامات ہن، لیکن ساݙے ناظرین کوں کوئی ہک ادھ کوئی کرامات ݙسیسو کہ حضرت ہن کیڑھی کرامات ہن؟ جی، بڑی مہربانی بھائی اکرم منگلا صاحب۔ تے جی کافی کرامات ہن، کتاباں وچ وی موجود ہن، لیکن ہک کرامات مشہور ہے، علماء وی پڑھدے پئن اڄ کل۔ تے او کرامات اے ہے، آپ دا ہک نائی ہئی جیڑھا آپ دے وال بݨیندا ہا۔ ٹھیک ہے۔ تے او جیڑھا نا کافی انہیں دی عمر بزرگ لیول تے ہئی، یعنی ٻڈھڑے ہن۔ ٹھیک ہے۔ تے او آپ دے جیڑھا نا وال بݨاوݨ آئے، تے جیڑھا نا آپ دا سر مبارک منیندا پیا۔ ٹھیک ہے سر۔ تے آپ نے جیڑھا نا اوندے اکھیں دے ہنجو وچوں جیڑھا نا اوندے اکھیں چوں کوئی ہنجو نکتھن، آپ دے سر مبارک دے اُتے لڳن۔ ٹھیک ہے۔ آپ کوں ایویں محسوس تھئے کوئی جیویں گرم پاݨی جیڑھا نا میݙے سر دے اُتے آیا ہووے۔ ٹھیک ہے۔ آپ نے مڑ کے جو ݙٹھے، او جیڑھا نا ہنجو ہن، او نائی روندا پیا۔ آپ نے دریافت کیتی ہے وجہ کہ اے جیڑھا نا توں کیوں روندا پئیں؟ ٹھیک ہے۔ تے اوں نائی آکھے، سئیں تہاکوں علم ہوسی کہ میرا جیڑھا نا 25 سال تھی ڳئن کہ میرا ہک بیٹا جیڑھا نا گم تھی ڳیا۔ صحیح۔ اڄݨ تئیں اوندا پتہ نہیں لڳ سڳیا، اساں ٻہوں کوشش کیتی ہے۔ ٹھیک ہے۔ تے میݙی جیڑھا نا گھر والی اڄ ٻہوں افسردہ ہے کہ جیڑھا نا میرا جیڑھا نا بیٹا کیوں نہیں ملدا پیا۔ ٹھیک ہے۔ تے میں جیڑھا نا مہربانی کرو ہا، تساں دعا فرماؤ ہا کہ او جیڑھا نا میرا بیٹا مل ونڄے۔ ٹھیک ہے۔ تے آپ نے فرمایا جیڑھا نا اوں ویلے ادھا سر جیڑھا نا وال لہہ چکے ہن، بݨا گھدے ہن نائی، باقی ادھا رہندا ہا۔ آپ نے انہیں کوں روک ݙتے، توں جیڑھا نا ایں کوں فی الحال چھوڑ ݙے۔ ٹھیک ہے۔ تے او نائی گھر چلا ڳئے۔ تے جوں ہی او نائی گھر پہنچدے، دروازہ کھلیندے، او نوجوان جیڑھا نا اپݨی اماں دے نال آیا ٻیٹھا ہوندا ہے، حال حویلہ کریندا ٻیٹھا ہوندا ہے۔ جی، سبحان اللہ۔ تے او پچھدے بھئی توں کون ہیں؟ اوں آکھیا میں تہاݙا بیٹا ہاں جیڑھا 25 سال پہلے گم تھی ڳیا میں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا اے توں کیویں اتھاں پہنچیں؟ اساں تاں تیکوں بڑا تلاش کیتے، جتنی ساݙی ہئی کوشش ہئی، اساں بڑی جیڑھا نا تیکوں تلاش کیتے، توں نیویں ملا۔ اوں آکھیا میکوں کوئی پتہ کوئی نہیں، میں جیڑھا نا فلاں ملک اچ جیڑھا نا اتھاں کھڑا ہم، ہک بزرگ آئے بابا۔ ٹھیک ہے۔ تے اوں آکھے جیڑھا نا بیٹا تیݙا ناں کیا ہے؟ صحیح ہے۔ تے میں اپݨا ناں ݙسے، اپݨی ولدیت ݙسی، اوں آکھے تیݙے اماں ابا ہݨ کتھاں رہندن؟ صحیح ہے۔ تے اوں بزرگ کوں میں آکھیا کہ جیڑھا نا میکوں کوئی پتہ کوئی نہیں، میں 25 سال تقریباً تھی ڳئن، میں جیڑھا نا گھر کنے گم تھیا وداں۔ ٹھیک ہے۔ تے آپ نے فرمایا کہ توں میݙے ہتھیں تے ہتھ رکھ۔ ٹھیک ہے۔ تے اوں لڑکے نے جیڑھا نا ہتھ رکھن شاہ سلمان صاحب دے ہتھ تے۔ ٹھیک ہے۔ پچھے ولا اوں لڑکا آہدے میں جیڑھا اکھیں کھولے می، میں اتھاں گھر اچ ہامی۔ صحیح ہے۔ میݙی جیڑھا نا اماں ٻیٹھی ہئی تے میں الاوݨ لڳا۔ ٹھیک ہے۔ اوں جیڑھا نا، جیڑھا اوندا بیٹا، جی، جی۔ تے انہیں کنے پچھا ڳیا ہے، انہاں دے والد صاحب، او جیڑھا بزرگ ہئی، صحیح ہے۔ انہیں کوئی نشانی، کوئی اوں تیکوں اپݨا ناں ݙسایا، آخر اوں تیکوں اتنی او کیتی ہے جی، جی۔ کہ اتھاں تیکوں گھر تک پہنچایا سی۔ مطلب ہے کہ اتھوں کنے توں گھر پہنچایا سی 25 سال دے بعد، انہیں دی کوئی نشانی ݙساؤ۔ کوئی نشانی ݙسا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا میں اتنا سرو ٹائم ہئی وی کوئی نہ، گیم ہئی سیکنڈاں دی، ساری صورت حال سیکنڈاں وچ مکی ہے۔ میں اوندا ناں نمی پچھ سڳیا، نہ انہیں میکوں ݙسائے۔ ٹھیک ہے۔ اوں پچھے ولا اوندے پیو آکھے سئیں کوئی تیکوں کوئی نشانی یاد ہے کہ جیندی وجہ کنے توں جیڑھا نا اوکوں پہچاݨ سڳیں؟ صحیح ہے۔ اوں آکھیا بابا جی ہکو نشانی یاد ہے، ادھا سر جیڑھا نا وال منے ہوئے ہن، ادھے سر تے وال ہن۔ ایں وجہ کنے انہیں دے جیڑھا نا والد صاحب نے خواجہ شاہ سلمان تونسوی رحمۃ اللہ علیہ دا باقاعدہ شکریہ ادا کیتا۔ ٹھیک ہے۔ تے میݙا جیڑھا نا 25 سال دا بیٹا گم شدہ جیڑھا ہا، او مل ڳیا۔ واہ سئیں واہ، کیا ہی بات ہے۔ اچھا خلیفہ صاحب، ساݙا ہک ٻیا سوال تہاݙے کنے کہ آپ دی تساں ݙسیسو کہ اولاد مبارک کتنی ہئی، تے جنہیں وچ بیٹے کتنے ہن تے بیٹیاں کتنیاں ہن، تے نال نال سارے ناظرین کوں اے ݙسیسو کہ آپ دی شادیاں کتنیاں ہن تے بیویاں کتنیاں ہوندیاں ہن؟ جی اکرم بھائی، آپ دے جیڑھا نا بیٹے چار ہن۔ ٹھیک ہے۔ جنہاں دا اسم گرامی اے ہن، خواجہ گل محمد صاحب، ٹھیک ہے۔ رحمۃ اللہ علیہ۔ خواجہ، جی جی، وݙے بیٹے ہن۔ ٹھیک ہے سر۔ خواجہ درویش محمد صاحب رحمۃ اللہ علیہ۔ ٹھیک ہے سر۔ خواجہ عبداللہ صاحب رحمۃ اللہ علیہ۔ ٹھیک ہے۔ خواجہ احمد صاحب رحمۃ اللہ علیہ۔ ٹھیک ہے سر۔ تین بیٹے دے مزارات اتھاں تونسہ شریف وچ موجود ہن۔ ٹھیک ہے۔ آپ دے ہک بیٹے دا مزار گڑگوجی شریف وچ آپ دے والد صاحب دے نال ہے۔ ٹھیک ہے۔ تے آپ دی بیٹی ہکو ہے سئیں۔ صحیح ہے۔ تے آپ دے شادیاں تقریباً ترائے ہن۔ ترائے شادیاں ہن۔ ٹھیک۔ اچھا، اے ݙسو کہ اے جیڑھے تونسہ شریف دے وچ انہیں دے ترائے بیٹے دا، مطلب بیٹے دے نا، قبراں ہن نا، او کیڑھی جگہ تے ہن؟ قبرستان ہے۔ جی، جی۔ جیکوں اساں سݙیندے ہیں پچادھی خانقاہ شریف۔ جی، جی، ہاں۔ ٹھیک ہے۔ چار دیواری ہے۔ جی، جی، جی۔ تے اتھائیں آپ دے جیڑھا نا ترائے بیٹے دے مزارات ہن۔ ٹھیک ہے۔ اچھا خلیفہ صاحب، اے ݙسیسو تساں کہ آپ دا وصال کݙݨ تھیا تے جنہیں وجہ کنے انہیں دا سالانہ ہݨ عرس مبارک وی تھیندے، اے تاریخ ݙسیسو ساݙے ناظرین کوں۔ جی۔ وصال آپ دا سئیں 7 صفر المظفر، ٹھیک ہے۔ 1267 ہجری، جی، جی۔ بمطابق 12 دسمبر تے 1850 عیسوی وچ ہوئے۔ لیکن عرس شریف آپ دا تھیندا ہے 5، 6، 7 صفر المظفر کوں، ترائے ݙیہاڑے وچ تھیندا ہے۔ ٹھیک ہے۔ اچھا، تے خلیفہ صاحب، کوئی سارے ناظرین کوں تساں ایندے علاوہ کجھ ٻیا ݙسیسو کہ جیڑھا کہ آپ دے حوالے جتھاں کتابیں دے وچ؟ سارے ناظرین کوں تھوڑا مزید پڑھ سڳن۔ دے متعلق سئیں، آپ دے ملفوظات دے متعلق کافی کتاباں جانا مختلف ادوار وچ چلدیاں رہ ڳن۔ ٹھیک ہے۔ تے جیڑھے مشہور کتاباں ہن، آپ دے مرید نے جیڑھے لکھے ہن، نافع السالکین کتاب ہے، منتخب المناقب کتاب ہے، جیکوں انتخاب المناقب سلیمانیہ وی آکھیا ویندا ہے۔ ٹھیک ہے۔ تے ہور جیڑھا نا خاتم سلیمانی کتاب ہے۔ صحیح ہے۔ تے اے آپ دے جیڑھا نا دور وچ، آپ دے دور دے بعد وچ ہی لکھدے رہ ڳئے ہن۔ اور مناقب المحبوبین کتاب ہے جیڑھی سارے کنوں زیادہ مشہور ہے اور ایں وقت پوری دنیا وچ مشہور ہے۔ ٹھیک ہے۔ اچھا خلیفہ صاحب، تساں آخر تے سارے ناظرین کوں اے ݙسیسو کہ جیڑھی اے دربار شریف ہے، میں اپݨے بھائی کوں آکھساں کہ تھوڑا جیہاں کیمرہ دربار دی طرف۔ شریف نے کݙݨ تعمیر تھئی تے اے کیڑھے سن دے وچ تے کئیں کروائی ولا اے دربار شریف؟ اے دربار شریف 1306 ہجری وچ تعمیر کرائی ڳئی ہے۔ ٹھیک ہے۔ خواجہ شاہ اللہ بخش صاحب جیڑھے آپ دے پوترے ہن تے آپ دے اول سجادہ نشین ہن، کیونکہ آپ دے جیڑھے صاحبزادے ہن نا، او آپ دی جانا حیات دے وچ ہی وصال فرما ڳئے ہن۔ اچھا، مطلب اے آپ دے حیات کنے او پہلے فوت ہو، جتنے بیٹے ہن شہزادے؟ جی، جی، شہزادے آپ دے بیٹے صاحبزادے جتنے وی ہن، او آپ دی جیڑھا نا حیات مبارک دے وچ ہی وصال فرما ڳئے ہن۔ ٹھیک ہے۔ تے آپ دے اول سجادہ نشین آپ دے پوترے بݨے ہن، خواجہ شاہ اللہ بخش تونسوی رحمۃ اللہ علیہ انہاں دا ناں ہے۔ انہاں دے زیر نگرانی وچ اے سارا جانا آستانہ شریف بݨا ڳئے، شیش محل بݨا ڳئے، اے روضہ شریف بݨا ڳئے، مسجد شریف دی وی تعمیر کیتی ڳئی ہے۔ تے 1306 ہجری دا جیڑھا نا کتابیں وچ ڳالھ ملدی ہے ساکوں۔ اچھا، 1306 ہجری دے وچ اے روضہ سارا دربار شریف بݨی ڳئے، ٹھیک ہے۔ اچھا، تے خلیفہ صاحب ساکوں اے ݙسیسو کہ انہیں سارے حضرت دی جیڑھی دربار شریف ہے نا، انہیں دے شروع کنے گھن کنے اڄ تک جیڑھے سجادہ نشین ہن، تساں انہیں دا ناں ݙسیسو سارے ناظرین کوں؟ ضرور ݙسیسوں سئیں۔ پہلے سجادہ نشین، جیویں میں کہ ݙس چکا، پہلے سجادہ نشین خواجہ شاہ اللہ بخش تونسوی رحمۃ اللہ علیہ ہن۔ جی، جی۔ انہیں دے بعد انہیں دے صاحبزادے بݨے ہن خواجہ محمد موسیٰ صاحب تونسوی رحمۃ اللہ علیہ۔ انہیں دے بعد انہیں دے صاحبزادے بݨے ہن خواجہ میاں محمد حامد صاحب تونسوی رحمۃ اللہ علیہ۔ ٹھیک ہے۔ تے انہیں دے بعد انہیں دے بیٹے بݨے ہن سئیں خواجہ حافظ محمد سدید الدین رحمۃ اللہ علیہ۔ ٹھیک ہے سئیں۔ انہیں دی اولاد کوئی نہ ہئی۔ تے ایں وجہ کنے انہیں دے وصال دے بعد انہیں دے بھائی سجادہ نشین بݨے ہن خواجہ خان محمد تونسوی رحمۃ اللہ علیہ۔ ٹھیک ہے سئیں۔ تے خواجہ خان محمد صاحب دے وصال دے بعد خواجہ عطاء اللہ صاحب ایں وقت موجود ہن مسند شریف تے۔ ٹھیک ہے سئیں۔ او جیڑھا نا سجادہ نشین دے فرائض سر انجام ݙیندے پئن۔ جی سئیں۔ جی ناظرین، اے ساکوں اڄ کنے پہلے سارے جتنے ناظرین اہلیان تونسہ، میں جیویں کہ پہلے ݙس چکاں کہ اساں 90% لوگیں کوں ساݙے انہیں جیڑھے بزرگ ہن، جنہیں دی وجہ کنے ساݙے تحصیل تونسہ شریف دا ناں دنیا بھر دے وچ مشہور ہے، ساکوں انہیں کنے پہلے اتنے معلومات دا کوئی نہیں پتہ۔ صرف اساں ایہو ڄاݨدے ہاسے، کہیں جگہ تے وی اساں ٻاہر ونڄوں ہا، تے اساں انہیں وچ جیڑھا ہے نا کہ ساݙے کنے کوئی پچھدا تاں اساں آہدے ہاسے کہ اساں تونسہ شریف دے نگری پیر پٹھان دے سے۔ لیکن ساکوں انہیں دے نہ پیدائش دا پتہ ہا، نہ تعمیر دربار دے سن دا پتہ ہا، نہ کرامات دا پتہ ہئی۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ اینڈ they اتے میں اپݨا خلیفہ صاحب تہاݙے کنے پچھساں کہ اے جیڑھے جتنے اپݨا دربار سجادہ نشین دے نال نال اپݨا دربار شریف دے جیڑھے خلفاء حضرات رہ ڳئے ہن، شروع کنوں لا گھن کنے اڄ تک، تساں او ݙسا سڳدے وے کہ کیڑھے کیڑھے ہن تے یا کیڑھی کیڑھی جگہ دے ہن؟ جی ضرور، اگر حضرت خواجہ شاہ سلمان تونسوی رحمۃ اللہ علیہ دے خلفاء دی ڳالھ کیتی ونڄے تاں آپ دے بے شمار خلفاء ہن، جیڑھا کہ تونسہ شریف دی دھرتی تے مولانا احمد تونسوی رحمۃ اللہ علیہ، جنہاں دا قبرستان تونسہ شریف دے مقامی قبرستان وچ آپ دا روضہ اقدس وی ہے۔ تے آپ دے جیڑھے پہلے خلیفہ صاحب ہن، حضرت خلیفہ باران سلیمانی رحمۃ اللہ علیہ، جیڑھا کہ ڈیرہ اسماعیل خان دے قریب آپ دا آستانہ ہے کلاچی شہر دے وچ۔ انہیں توں علاوہ تونسہ شریف دے مقامی قبرستان وچ سید بنگالی شاہ صاحب وی حضرت خواجہ شاہ سلمان صاحب دے آپ دے خلیفہ وچ شمار ہوندن۔ اچھا، اے چند ہک لوگیں دا نہیں، بلکہ اکثریت لوگیں دا اے خیال ہے کہ اے جیڑھے پچادھی قبرستان جیڑھا ہے تونسہ شریف شہر دا مقامی، تے اے جیڑھا اتھاں روضہ کھڑے، اکثر لوگیں دا اے خیال ہے کہ اے حضرت دے استاد ہن۔ تساں ایندے بارے ذرا کلیئر کیتی ویسو، ݙسائی ویسو۔ ساݙے علم دے مطابق تاں آپ دے جیڑھا نا اے مرید ہن۔ ٹھیک ہے۔ تے مسجد دی نماز پڑھیندے ہن۔ ٹھیک ہے۔ تے خلیفہ ہن۔ اچھا۔ تے باقی ہور انہاں دے خلیفہ، حضرت خواجہ شاہ سلیمان صاحب دے خلیفے وی ہن، جیڑھا نا انڈیا وچ حافظ محمد علی خیر آبادی، ٹھیک ہے۔ جیڑھا کہ خیر آباد شریف وچ ہن۔ تے ٻئے حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ، جیڑھا سیال شریف۔ ٹھیک ہے سئیں۔ تے ٻئے ہن حضرت خواجہ نجم الدین سلیمانی، ٹھیک ہے سئیں۔ رحمۃ اللہ علیہ، جنہاں کہ کتاب بھی لکھی ہے حضرت دے متعلق۔ ٹھیک ہے۔ مناقب المحبوبین کتاب ہے، او انہاں دی لکھی ہوئی ہے۔ سب توں پہلے فارسی وچ لکھی ڳئی ہے۔ ٹھیک ہے۔ تے بعد وچ مختلف ادوار وچ انہاں اردو ترجمہ تھیندا رہ ڳیا۔ ٹھیک ہے۔ تے حضرت سید محمد فاضل شاہ صاحب، جیڑھا کہ واہ کینٹ دے نال انہاں دا جیڑھا نا آستانہ ہے۔ ٹھیک ہے سئیں۔ تے او اتھوں دے رہوݨ والے ہن۔ ایویں ہور وی کافی جیڑھا نا خلفاء ہن۔ مطلب پاکستان بھر اچ تے ٻاہر اچ۔ ٹھیک ہے۔ جی ناظرین، اے تاں ساݙے نال موجود ساݙے پیارے بھائی خلیفہ محمد مدنی صاحب تے شاہ زیب خانزادہ بھائی، جنہیں کہ اڄ ساکوں ہک ٻہوں ہی انتہائی سادہ زبان دے وچ ساکوں دربار شریف دے بارے، حضرت دے بارے معلومات ݙتن۔ تے مزید وی میں تساں دوستیں کنے اے گزارش کریساں کہ اگر تہاکوں ساݙی اے ویڈیو چنڳی لڳے یا ایندے ایہو جیہاں ٻیا مزید ویڈیو ݙیکھݨ واسطے ساݙا تساں یوٹیوب چینل حاجی اکرم منگلا ضرور سبسکرائب کریسو تے ایں ویڈیو کوں شیئر وی نال کریسو۔ والسلام، شکریہ۔